دندي هرمت لبنا عندي يا مزمور كنيتنا وكان هايمانوت زينبل تشعت بحنت معدنا وعز حلو قعزنا سلعات جقننا تسنقنا سلوم تتنحن كبرنا سرت الله بحلنا بسم سماتي محلانا تقبر حسر حزو نبراريون تزر ويحبو عزو عين فناتك بسيو خند ترقمو يريتراونك عين فناتك بسيو ودا ترقمو يريتراونك يريتراونك مهدر حولك يريتراونك حبن شغلنك عين قدد عن معرار نترر كم نعر بعلت كوي لو تسبر اريد راونت سعار roughly $3 billion per year. Politico included this rather revealing, in my opinion, in Beijing and South American nations. Latin America could seek to embrace the surge of inexpensive Chinese goods. Is democratically elected President Mohamed Bazoum. Benin, which is a member of the West African ወደ ለምሳሌ የምፈልገው ነገር አለ አንተ ኦሮሞ ነህ ዩሮፕ የሚባል ነገር በራዲዮና በቴሌቪዥን እንጂ የሰማኸው የምታውቀው ነገር የለም ስለ ዩሮፕ አሉ ራሳቸውን የሚገጡ The industry also made quite clear statements that ኢትዮጵያ ውስጥ ኢሳያስ ገብቶ ባብይ ግብዣ የኢትዮጵያን ሁኔታ ሲያተራምስ ቀርበዋል። አንዱ አማራጭ የኢትዮጵያ ሁኔታ ያበቃለት ለውና በደም በቋንቋና በባህል ከምንመስለው ከኤርትራ ጋር ተዳምሮ ወደብ ያለው ነፃ ሀገር መፍጠር ይሻላል የሚል ሲሆን የኤርትራ መንግስት ማስወገድና በመጥኩም ተስማሚ بسرقة تشعت تكالات مستمايز تطرطر تخصصتي صنع مؤسرتي تفريد اللوم أقول ولا حنتي تلابون وتف يعني لنا نتينا مالتي أنا ده حرب زي كساي مستر رايد تجي وتيمك أنا أوعين وركون جن إتاجزات تلابو يكونتن أقول يا وتف لنا تاجز أمال سلام تغطاتلت نايز channel كما يتخونون صبو كتلو ناي وتر تمنيتيو لومو ونكم وترو نخل فتشنا وغرغيرنا نعانا كتكم زخل كنمهارلون كنفلطون كنستوعلون زلنا زبلكو سفي حبريتان تنتنان حيزا غريبا لهم كسام موداتا مساك تصنحو دما بتاعتنا يعدم ابز فيديو زي بزح بزعبا قطبا بزعبا جيو بوليتيكا بزعبا ناي ربحان ناي قددم ناي صلوان زغبر زلو بدرجه عالم كاو دما ناي حيالات صلوا بعالم ترادي كنا بافريكا كوم دما اب قرن افريكان ابا غورنان صلوانا يزو كله كما يكونيو كنرينا مجمريا بزباله كنجمرينا what's going on ابي اوروبا بزح عبيت وعلتات كغبر قنيو مجمريا حدا كابو تقندا زاربو خوين زلو تناجي 7 زنبريو اسكبوني جمر دحرينا بلاتين امريكا كنكيدنا well it cannot be violated your property should not be violated it is against the law and of course the decision here goes against any legal precedent as we know very well otherwise if this was the right هذا كابتي أبي أزارة بعرس خوين زلو تناي راشي حبتي مسراقو تسريقو ترايدي كونس نوعو كم تحجا جيروم عدا وسيدوم ناب يوكرين كسدوز فتنو زلو 5 بليون حقاوس بحقاو عيننا تتمتي ازو كونتات زي نيروبا نمزعي علم نامريكا نيروبا انت عينت راميفيكيشن ويون تلواك كم تعلايو اتي وسيدوم مزلو وسقم تزوم مرحتي نمزعي نيروبان أمريكان بعين كالوت هجرات انت عين تعزبت كم زترف ابز كنرينا اوروباون بدحر مغارجا انت يبلو خمزلو كنسمعنا ابز مالك course of action our American taxpayers will be liable for damages caused in Libya in Iraq in Syria and other places $50 billion from frozen assets is a sizable amount considering that the assets earn roughly $3 billion per year Politico included this rather revealing in my opinion quote made by an undisclosed European politician who said so انتي زبال زلو تي تغيرو زلو مرحتي اوروبا غيرو مزلو طغلالا حزب اوروبا تقبلوا زي كيل ويون اتم نعو فريمم زلو درو تزخدو زلو مس يوكرين
أن يوكرين محجاز زخد وزلو بفلا إن أوروبا ساكن دينا تقطع أوروبا نتهزبي أوروبا حسيوا خمسلو أبز حجز تخايد من رجعون تهزبي تغلالا نزو مرحت كم زي دقفهم بفلا إن جرمن فرنسا زقاتهم سنهي لخاكريه بفلا جرمن مراح زخد وزلو من قدي نقطع بنا جرمن كتفاي لزعة قيم زبل وزلو أبزي بوليتيكو تبعنا أمريكايو زون قال كابتن ناي بروباغندا ناي مربع عالم زسفحفيهم انتهي زبل زلو إذ واشنطن دفافيو زقبرو زلو ناي راشا فابتي سريعكا بؤو نعو كم تحجا غيركا ويون بتولد نايتي عداتي زملت غفل زغل إلوم عدا 5 بليون يوكرين زبوا زلو بمولو زي تتأميرو عموداتا نيروبا قولك توازغ المخانو مرحتنا أوروبا بدحر مجارجة كزاربو جميرون كم زلو بتغكل دمانسيو أوروبا صبوك يرون we might be stupid but we are not that stupid انتهي بلو زيد برزلو نيروبا نفشجر نمتاو ورايلوم زقبرو زلو مخانهم هذا السينيور نيروبيان دبلومات ايلو نحنا stupid اندينا جن كسع كندزو stupid كاي كونان نعنا كسع كندي كسعوتنا يحسبوهم زلو no actually كابزن اللي عليك تكوني تقولون يخم سلامتاي نزح جرينا هذا اللي نكونن كابات جدد German United States take a loan, Europe takes all the risk, and he added we might be stupid. Deal went through, so what does that really show us, right? By the way, a new security agreement was signed yesterday as well between the United States and Zelensky. Now, according to the Atlantic Council, the biggest portion of Russian central bank foreign exchange reserves is held in China, just under 18%. So, እቲ ቻይ ዝኹሉ ገንዘባ ከባቢ 300 ቢልዮን ተሃጊሩ ከሎ ወይ ተታሒዙ ከሎሲ ራሽያ ከመይ ጌራ ትቕፅላላ ንዝብል ከባቢ 17% ወይ ከዓ ናብ 18 እውን ዝፀጋጋዕ ናይቲ ፎሬን ሪዘርቭ ናታ ኣብ ቻይና ስለ ዝነበረ ኣጋጣሚ እቲ ካልእ ኩሉ ተሪኹሞ ፍራንስ ጃፓን ጀርመኒ ኤውሮጳ ገለ ናበልካ ኣሜሪካ ኩሉ ኣብዚ ምዕራባዊ ዓለም እዩ ነይሩ ብዙሕ ሃብቲ ናታ ተታሒዝዋ ዘሎ ንብዙሕ ዓለም ዘገርም ዘሎ ድማ ክንዲዚ ሃብቲ ናታ ተሃጊሩ ከሎ እዛ ሃገር እዚኣ ከመይ ጌራ ትብድሆም ዘላ ኣብ ልዕሊ እዚ ምህጋር ናይ ገንዘባ ድማ ተራእዩ ዘይፍለጥ ሬከርድ ለቨል እገዳ ውሪዶም ላለው ተፅዕኖ ገይሮም ላለው ዕፅዋን ክባን ገይሮም ላለው ከመይ ጌራ ሰርቫይቭ ትገብራላ ምዕራባዊ ዓለም ዓቕምናቱ ድሩት ምዃኑ ራሽያ ኩሉ ዝኸድዎ ዘሎ መንገዲ ከምዘይ ዋፅኦምን ውፅኢት ዘይብሉ መንገዲ ምዃኑን ዘነፀረት ሃገር እያ ትበሃል ዘላ እዚ ጥራይ ግን ኣይኮነን ትዘዛርብ ዘሎ ኔክስት ቶፒክ ንእሽተይ ንርኢ እሞ ናብ ላቲን ኣሜሪካ ክንሰግር ኢና And he claims that they created this chart when they started working on the project of seizing, effectively stealing. So come to the long tahapti China, France, Japan, Germany, US, and BIS بعد ما بسويس لويو IMF مسو UK كلتي تاريخهم عجيب زح جنزب نبنتا فرنسا راي كما بعصرت حمشة بشدش تنيرو ما بجرمن أب جابان عصرت غلطنت بشومنت أب جرمن عصرت غلطنت بغلطة أب US شومنت برسنت لازم بزح جنزبيو نايوز أي شرفي تتحيز وانيرو راشا تتحيز وازلو نازل جنزب زتتقي إمام دما بو نابو سلك ناو زتمركز عدا كتب كلها أقول جزء وعدا توصل كلها أنا بنك خيط كان تهم زبلغة كولاترال انتهى لك ندحرنا عدا زي تخاف لهين كا ماني جارانت زخاننا انتهى كان حزن خلي بلوتهم بانكي انتهى بلو مالو نازل جنزب زكت حزت تخليهم نتولد دما تي نازل investment ناي راشا دلو نسوز ولدو نتولد ناي تعدا نيوكرينز وهاب زلو أبو غيرنا هنكوف لينا إذا كل جنزب كان أبيك خيز عدا نأمريكا يخيد مخنياتو كاب أمريكا يتأسوار كجزء أمريكا بالتعمية متعط وزلو نز جيم زي أمين بالتعمية intelligent جيم يبلوني نحن كمان نردول لنا قدف sophisticated bankers نيروبا يكونه زمالت أمريكا إذا كل وكوينات أبي يوكرين استخايده 100 يربح وازلو هذا أطوارا أتريكرد ليفل الشيء تالو معت مخصب بليونز خصب له كالاي ندادنا راشا نبي روبا خبزات بمقبار نتعداقا بمولو بتناتهم ندادي بحيتهم ملو سالساي اندسترنا أوروبا أب جرمن زولو اندسترنا عبنت كسرح سلزي كالي نبي يقول خيدار له نامريكا مبتحتن كامباينتات نا جرمن نامريكا نتشاينا نخدار له مخنياتو ساعات ناتن كبور سلزوخنا بجرمن كسرح يقولون يم سلزي أوروبا تونكو تصفاز زنبرو potential ناي super power زنبرو ناي جرمن كتبا أبريك كارد جزية يعني له نزلنا عن ودبا نب أمريكا توصلت تربح مالتيو كمون مودعتها يبلون تنا أمريكا حيلي ويون وتهدروا عقمي أوروبا أو تنبركهم كم سبد غيرو مالو سلازي أوروبا ملو تنبرك خنتناتهم أمريكا خمسون ملو بملو الرجاجيس أملو نفسهم كيلهم كبدوها كم زي كلو سبوا غير أمريكا الرجاجيس على أوروبا خدان تاي مخصبة زخول خجبر كلا ولا حنت مخصبة بلان أبز عجي نا أوروبا نقدر فتنه لنا رينا بدرجة عالم كان تاي ترجمة really need help
But first and foremost, Ukrainians need and want peace, and this is precisely why we're seeing structure and market choice by making this decision. From now on, no state, business, or private investor will trust these countries with their foreign exchange funds, with their funds in general. And to take this one step further, they won't have much trust in their currencies as well, whether that is the United States dollar or زيادة نتبي حجي نيروبا يكون أمريكا نإنفستمنتهم يكون نتناتهم ريزيرف ناتهم نتكارنس ناتهم هاجراتنا عالم أمنت كم زي وردا جيرهم ممالو زاوين أمريكا ويتزات زارب زلا and this is the reality كل زوج جبروه نأمريكا يكون نيروبا عالم قبل اليوم أمنت أوريدا جنزبا أبتناتهم بانكتات كتوردو كم زي تخل حنت بزيا تقرم فيديو وتي هلا نزح حج قلت لكم صنعكم كلت فيديوهات نشير قبل لكم حنت زياره ايوا مجمريا be said why is the United States the only country in the world that's never had a coup and the answer was well we're the only country that doesn't have a US embassy it used to be Professor Jeffrey Sachs تايبلالو حنت زربالا سلمتا يا امريكا ترى بعالم الوا منقس زي تخايدلا كالوت حجرات كلن الوا منقس زكايدلن سلمتاي نا امريكا ግን الوا زي كايدلو يلو اتملس دما امباس امريكا زي بلا حجر امريكا تراي سل زخونت صبو غيرك ما سعلوا لا زربان تايبلالو دك دغملكم تايبلكم زلو كتسعلوا لالكم this is بالتعمي امقز زلو زربايو to be said why is the United States the only country in the world that's never had a coup and the answer was well we're the only country that doesn't have a US embassy So, أتا أنكو هاجر علوا منقس زي كايدلا أب علم مني أنت تبهيلا أمريكا إتمغنيات دما إمباس أمريكا بأمريكا كلي كلني هذا كالاي إمباس أمريكا قدام يسرحناتو نتي منقستاب تهاجر زلو أب إيرترا نزلوديو أب إثيوبيا نزلوديو أب السودان نزلوديو أب كينيا نزلوديو أب أوغندا نزلوديو مكوتصارن مكتتالن أدلاينة ككم أدلاينة تري خادمة علوا مقبار نتاي من التهاجر كابرب حمد وتس أكايدان تلو نتهاجر حنفشفش مفتار أبتهاجر صقم مفتار نتهاجر شجر كم زلوا مقبار إثيوبيا نوسد إمباسنا أمريكا كم يواسع على تري والله بتحدى عفارن سومالن تبعي سوم تسمع بتي ناي أمحارة صقم على تبل بتي تجراي ناي أمحارة قصهم كهرمو نعلمات أمتيهم نبتي والك عيد قصهم متقعتها كيرو أكايدون بحال سنة لغريكم أورومو بس أمحارة زقبر زلو وتريوه كل زنتاي زقبر زلو إمباسنا أمريكا دم بوتيو سلام كوردالو نزخن قبر نفتنا لنا إمباسنا أمريكا بروفيسور جاكس جيفري ساغس هذا كابتن زل على كبرج وهابن بروفيسوراتنا أمريكايو إمباسنا أمريكا تحجر ملو بملو نربحنا أمريكا زي تنبرك خنتو خينا فيش مقبار أسيس راحة إمباسناتنا أسيس روحنا بلي زارب زلو يا صبوغ يرك ما استوعبوا لا that's why أمريكا إمباسناتهم أزيو عبي مهورات ጋዜጠኛታት ቢዝነስ ፒፕል ናብቲ ቦታት ከም ዝመላለሱ ዝገብሩ by the way እንታይ ዝበሃል ኣብ 2000 ቅድሚቲ G15 ነቲ ስጉምቲ ክወስዱ ወይ ነቲ ኣንጻር መንግስቲ ኤርትራ ዝዛረቡሉ ኣብ ዝነበሩ ብዙሕ ኣኼባታት ናቶም ኣብ ኤምባሲ ናይ ኣሜሪካ ይግበር ከም ዝነበረ ከምኡውን ኣብ ኤምባሲ ናይ ጣልያን ይግበር ከም ዝነበረ ይዝከር ስለምንታይ እዚ ድማ መንግስቲ ኤርትራ ብዝኾነ ይኹን ቋፀሮ ስለዘይክእል ንሳቶም ከ እንታይ ደልዩ ነይሮም ነቲ መንግስቲ ናይ ኤርትራ ከኣልይዎም ዘልዩ ነይሮም ነቲ ኣብ ኤርትራ ዘሎ መንግስቲ ኣሊኻ من كم زخون مدب كم زنبرة ميزنجر سلزي إمباسي ناي أمريكا نتنا أوروبا دما كم جابرياناتو كل جزء نخالق بوليتيكا وجندا دحريت تمبركهم أبناتهم أكايدان ربحان زي تمبركه تخينكا كم يجرون كم تأطلكا كم هي وابنت زياك نوصل نخل هجي كاليت إكزامبل كباك مينا بأوروبا كي وصلنا خلنا دحريو ناب إيسيا جزنا تودر كم كم زمسل كنرينا China, a crucial market for German companies, is presenting mounting challenges. A recent survey revealed that over 60% of German firms in China are grappling with intense price pressure. And this coincides with a slowdown in the Chinese economy, weakening consumer demand across all sectors. Take a listen. So, እንታይ የጋጥም አለ መሰልኩም ኣብዚ ናይ በሓቂ ጀርመን ኤውሮጳ ዘለኹም ኤውሮጳ ዘለና ብዓብዩ ጀርመን ዘለኹም ድማ ልዑል ጥንቃቐ ከድልየኩም እዩ ምክንያቱ ቁጠባ ናይ ጀርመን ምናልባት ሕማቕ እንተሎ ዝበኣሰ ይፅበየ ከም ዘሎ ስለምንታይ ኣብዚ ዋዕላ ናይ G7 ዝካየድ ዝነበረ ኤውሮጳዊ ሕብረት ብድፊት ናይ ኣሜሪካ እንታይ ሓደ ሱሳይዳል ወይ ድማ ንነፍሱ ሽጉጥ ሒዙ ኣብ ነፍሱ ከም ዝሃርም ዘሎ ወይ እግሩ ከም ዝሃርም ዘሎ ንሱ ድማ እንታይ ኤሌክትሪክ ካርስ ናይ ኤሌክትሪክ መኻይን ካብ ቻይና ድመፃ ጌና ዘይኣትዋ ዘሎ ኣብዚ ዕዳጋ ናብ ቁጠባ ናይ ኤውሮጳ ንኸይኣትዋ ታሪፍ ገይሩለን ኣሎ ክንደይ ፐርሰንት ካብ 15 ክሳብ 38 ክሳብ 40% ታሪፍ ገይሩሎ ቻይና እንታይ ግብረ መልሲ ክትብያ እዩ ዝበሃል ዘሎ ናይ ዝኹሉ ግዳይ ክትከውን ድማ ክኸውን ምዃኑ ዝንገረሉ ድማ ናይ ጀርመን ካር ኢንዱስትሪ እዩ መን እዮም እዚኦም
ፎልክስቫገን ፋውቬ ዝበሃል ማለት እዩ ኣውዲ BMW መርሴድስ ኦፔል ካልእ ቀፅሉ ከም ድሌትኩም ኩላቶም ናይ ጀርመን ብራንድስ ቀንዲ ግዳይ ክኾኑ እዮም ኣነ ይኮንኩን ዝብል ዘለኹ ኣብዚ ስምዑ ሕጂ በዓሉ ክዛረብ ከለዚ ወኪል ናይቲ ትሬድ ኣሶሲዬሽን ናይቲ መኻይን ኣብ ቻይና ዘጋጥሞም ዘሎ ሽግር ክዛረብ The industry also made quite clear statements that tariffs, as suggested now by the EU, will not increase the competitiveness of the automotive industry. And therefore, we rather advocate for investing into the competitiveness of the European Union rather. እንታይ ዝብል ዘሎ ንሕና እቶም ናይ መካይን ካምፓኒታት ናይ ቻይና ቴክኖሎጂ ክስዕረና ይክእልን ኢልና ኢና ንተኣማመን ወላ እኳ ኣብ ኤሌክትሪክ ካርስ ቀዲሞምና እንተለዉ ኣብ ትሪል ውድድር ግዜ እንተተዋሂብና ንሕና ኣርኪብና ወይ ምስኦም ንገሊኦም ገዚእና ዲና ገለ ተወዳዲርና ኮምፔቲቲቭ ኮይና ክንወፅእ ንኽእል ኢና እዩ ዝብል ዘሎ ነቲ ናይ ኤውሮጳዊ ሕብረት መንግስቲ ድማ ብተደጋጋሚ ዝነገርናዮ ፀጋምናትና ናይ ቻይና መካይን መፅአን ካብ ዕዳጋ ከየውፅኣና ዘይኮነሲ ንስኻትኩም እትገብርዎ ዘለኹም ቢሮክራሲ ሕግታት ምብዛሕ ኣኩምኡ ድማ ስርዓታትን ሕግታትን እናኽበትኩም ንስራሕ ትኸልኡና ስለ ዘለኹም እምበር ታሪፍ ጌርኩም ክትዓፅውልና መነቲ ዕዳጋ ቻይና ድማ ከምኡ እንተገይራትና ንሕና የለናን ስለዚ እንታይ ዝብሎም ዘሎ ኤውሮጳዊ ሕብረት ንሕና ዘይንደልዮ ስጉምቲ ይገብር ኣሎ ቅድሚ ሕጂ ድማ ነቲ መፅናዕቲ ክገብሩ ከለዉ እዚ ፒውርሊ ኣሜሪካ ትገብሮ ዘላ ምዃኑ እዩ ዘርእየካ ካምፓኒታት ናይ ኤውሮጳ እንታይ እዮም ዝብሉ ዘለዉ ናይቲ ታሪፍ ኣይንደልዮን ኢና ናይ ቻይና ካምፓኒታት ይምፃ ተወዳዲርና ምሰን ክንዕወት ኢና ፒውር ካፒታሊዝም ድማ ከምኡ እዩ ዝብል እዚኣቶም ግን ኣሜሪካ ንቻይና ንኸተውድቕ ትገብሮ ዘላ ከተርክብ ከምዘይትኽእል ስለ ትፈልጥ ዘላ ነቲ ናይ ቻይና ዕብለላ ጠጠው ተብሎ እዩ ዝመስላ ዘሎ ባይ ዘ ወይ ዲስ ኢዝ ቻይና ለንቀነ ወፂኡ ዘሎ ቪድዮ ንሳቶም ብከምዚ ጠጠው ዘብልዋ እዩ ዝመስሎም ዘሎ ቻይና ግን ጠጠው ክብል ዝኽእል ሃገር ኣይኮነን ሎok at this Republic of China, the eastern powers on the west coast of the Pacific, the population has exceeded the terrifying 1.4 billion people. When you come to China, it will refresh your understanding of the ancient East as the world's second So, America ክንምንታይ ተንኮል ትሓስም ክፍኣት ትፍሕስ ሽግር ትፍሕስ ካልእ ክትገብር ትፍትን ንቻይና ጠጠው ከተብላ ኣይትኽእልን እያ that's technically literally not possible ቻይና ቁጠባ ናይ ቻይና ዕቤት ናይ ቻይና ኣሜሪካ ዝገበረት ተገበረት ክትሓልፎ ይትኽእልን እያ ባይ ዘ ወይ ቅድሚ 5 ዓመት ትዝክርዎ ትኮይንኩም ናይ ቻይና ናይ ስማርትፎን ካምፓኒ ህዋዌይ ዝበሃል ኣነ እውን ቴሌፎኖም ገዚአ ቪድዮ ገይረልኩም ነይረ ቅድሚ 3 ዓመት ሜቢ ሓንቲ ፅብቕቲ ዝኾነ ስማርትፎንስ ናምፁ ነቲ ኣፕል ዝበሃል ዶሚኔት ክገብርዎ ጀሚሮም እንታይ ገይሮም መስከ ናይ ምስ ቻይና ምስ ሰራዊት ናይ ቻይና ምስ ሓይልታት ናይ ቻይና ናይ ስለያ ሓበሬታ ስለ ዝኾነ እገዳ ግበርሉ ተባሂሉ ካብ ኤውሮጳን ኣሜሪካን ኣጊዶም ጥራይ ከይኮንስ ነቲ ኣንድሮይድ ዝበሃል ናይ ጉግል software operating system ከም ዘይጥቀም ገይሮም ከልኪሎሞ ቅድሚ 3 መዓልቲ ታይሎም እስኪ ኣብ ቻይና ናምበር 1 ኮይኑ ትናቶም ሽዑ ምስ ተኣገዱ ዝፈጠርዎ ሃርሞኒ ዝበሃል ኦፕሬቲንግ ሲስተም መበል ቀዳማይ መበል ካልኣይ ኣብ ቻይና ብምዃን ንኣፕል ሓሊፉ ቀዳማይ ኣንድሮይድ ካልኣይ ሃርሞኒ ዝብል ናይ ህዋዌይ ሳልሰይ ድማ ኣፕል iOS ዝበሃል ማለት እዩ እንታይ ማለት እዩ ኣብ 3 ዓመት ድሮ ኣርኪቦም ኣብ 4 ዓመት 5 ዓመት ድሮ ኣርኪቦም ንኣፕል ስዒሮም ኣለዉ ማለት እዩ ኢማጂን እዚ ገዳ እንተደይ ወርዶም ነይሩ እቶም ህዋዌይ ዝበሃል ነቲ ቴክኖሎጂ ኣይምጀመርዎን ኣፕል ድማ ክሳብ ሕጂ ዕዳጋ መሃለዎ ተን ክልተ ዘለዋ ሓንቲ ናይ ጉግል እያ ሓንቲ ድማ ናይ ኣፕል ኣሜሪካ ዶሚኔሽን መሃለዋ እገዳ ስለ ዝገብሩላ ቻይና ናታ ኦፕሬቲንግ ሲስተም ጀሚራ ሎሚ ድማ መበል ካልኣይ ዝዓበየ ኮይኑ ኣሎ መንግስቲ ቻይና ከዓ ኣብዚ 2 መዓልቲ 3 መዓልቲ ዘውፅኦ መግለፂ እዩ ኣብ 2025 ዝኾነ ስማርትፎን ኣብ ቻይና ዘሎ እቲ ናይ ሃርሞኒ ናይ ቻይና ክጥቀም ክኽእል ኣለዎ ኣፕል ይኹን ናይ ኣንድሮይድ ናይ ጉግል ይኹን ኣይንጥቀመሉና ይብሎ ስለዚ እዚ ትሪእዎ ዘለኹም ኣብ ቅድሚኹም ተፈቲሩ ዘሎ ኣብ ውሽጢ 40 ዓመት 30 ዓመት ዝተበፅሐ ቴክኖሎጂ እዩ ኣብ 30 ዓመት ከምዚ ዓይነት ሃገር ክሃንፁ ዝኽኣሉ ኢማጂን እገዳ ጌርካ ከመይ ጌርካ ጠጠው ከተብሎም ትኽእል ክልተ ዓይነት መፅናዕትታት ኣብ ዝቐረባ መዓልትታት ዝወፁ ድማ ንእግረ መንገድና ንክንፈልጦም ኢለ ዝነግረኩም ዘለኹ ሓደ ናይ ኢኮኖሚስት ዝበሃል መፅሄት ኢሉ ቻይና ናይ ሳይንስ ሱፐር ፓወር እያ ቁፅሪ 1 ኢልዋ ናይ ሳይንስ ብሳይንስ ፈጠራውነት ቁፅሪ 1 ኢልዋ ኣሎ እዚ ብሳይንስ ዝኽእላ የለን ናይ ኣሜሪካ ስለያ ድማ እንታይ ኢሉ ንቻይና ኣብ ኤር ፎርስ ኣብ ሓይሊ ኣየር ሱፐር ፓወር ክትከውን እያ ኣብ ቀረባ ዓመታት ኢልዋ ስለዚ ብኩሉ ዶሚኔት ክትገብሮም ብቴክኖሎጂ ብሳይንስ ከምኡ ድማ ብኢኖቬሽን ብኩሉ ዶሚኔት ክትገብሮም ምዃና በዓሎም ኣሜሪካውያን ክእመኑ ጀሚሮም ኣለዉ እዚ ሕጂ ውፅኢት ናይቲ ኣሜሪካ ትኸዶ ዘላ ፖሊሲ ነዚ ቻይና እዚ ነዚ ዕቤት እዚ ደው ከተብሎ ይትኽእልኒ ኢኻ ናብ ጀርመን ንመለስ trying to protect the auto industry. And I mean, you cannot protect the automotive industry only in the European Union if they are all over the world in all global markets.
Adding fuel to the fire is China. Well, the EU is mulling in protect. لك كم زاسل بتروح لهم جو بايدن نتي chancellor جرمن بلا غيرو مصاوت ناي بوليسنات غير ولا جو بايدن اكو عندنا بينا رسو ام حجي زلون بعلو ايدو سلام قبل كمان شجر يغاطمو له اب ستيج لنكنه مس باراك اوباما اب حد ستيج سلام كلون ساتو اب استا غير تطويلو باراك اوباما سحيبو وسيدو ناي بحق زغرم درجه انا بصنا زلنا امريكا تنقلقل على نبل كلنا مرحنات ادما جو بايدن مخانو يحزنك اتوددر ناي قطبا جن ايرترا مسمن وغينا الله مستن تصفا زلون حغرات وغينا زلا እዚ ድማ ተስፋ ዝህብዩ ኣብዚ ድማ ክልተ ሪፖርት ክንሪና ሽዑና በአፍሪካ ክምለሲና Shifting focus to Latin America, China is constructing a megaport in a tranquil town on Peru's Pacific coast. China's state-owned Costco Shipping will launch the $1.3 billion port later this year, and it will likely be a three major devils: United States, Soviet Union, and Israel. So امبارحنا البانيا برايم مينسترنا البانيا يو فايرال كوينا زلا ملختي اب عالم ثلاثه سيطان تلويلو ثلاثه سيطان قطر هذا سيطان امريكان تي امبرياليزم تجبا مجباتن مقتصارنا عالمنا قدام الشيطان اب عالم امريكا يتفيت زلغه مينستر بتاعت وصاينا امريكا انتوني بلينكن اب قدميو اب عالم قطر هذا الشيطان امريكا يبلله قطر خلته اتقدم زفرساب تسعات حبر السوفيت ينير يبلو مالو سالساي دما يوناويان زبالة بإسرائيل زلو ثلاثة سيطان تيوم زيوميم كل السام دخدوا زلو دما ناي شيطان صراحي بمبال قليسوا نمالا سابتا ريبورتناتنا من البات زي حساب زي ابقى الفيديو نشير جيرانيري كسمع زلو أسرز وخونة يزدق مالكم زلو $1 port later this year, and it will likely be inaugurated by Chinese President Xi Jinping during his first trip. China جن أب أفريقيا وين أب إسيا تراي كونت أمريكا تسعر زلا أب قربيتا أب دبوب أمريكا بلاتين أمريكا خيدا أب تشيلي حدا بحمشت بليون إنفستيجيرا ودب ويكا بورت تحنس الله إذا بورت زي أمريكاويان كم زوج الله غيره مالو they cannot do anything كقبري كولونيوم تراين تايم نتشاينا تتوقبلهم زي حسب زلو look at this story دارينا أب أفريقيا عن مسينا تمسس to the continent since the COVID-19 pandemic. Now experts believe the port project will strain U.S.-China relations even further, all the while speeding up trade between Beijing and South American nations. Latin America could seek to embrace the surge of So, كم نريد زلنا انتينا نريد زلنا نا بيرو تبهال هاجر متيوم زعبي يافدقي هانسولو لكع كم تابكرنا أفريقيا بجبتي أبي جيرو مزلو كمد ما تنزانيا ودب زهانسو زلو أب مومباسا نا كينيا انفستس قبر زلو حجد ما أب بيرو أبي ودب ኢንቨስቲ ይገብርሎ እንታይ ስለ ዝገብሮም ቻይና ጸልዎም እና ኣሜሪካ ዝጻብዎም ዘለው ምዕባለን ልምዓትን ናብ ላቲን ኣሜሪካ ስለ ዘእተው ስለዚ ኤሌክትሪክ ካርስ ናቶም ኣሜሪካ ክትዓጽወ ትኽእል ኣብ ዕዳጎም ዓለም ሙሉ ግን ጠጠው ከብልዋ ይክእሉን እዮም ስለዚ ንቻይና ጠጠው ከብል ዝኽእል የለን ኣሜሪካ ድማ ከተጉርዕ ክጽለል ያቀሪባ ዘላ they cannot do anything ዕዳናቶም ክቋጸሩ ይክእሉን እዮም ጀካ ውግም ዋች expensive Chinese goods, as the port in Peru would create opportunities for Beijing to expand its exports, including electric vehicles. Meanwhile, American... So, come there, Zelena, Abi, Nati new route approximately 25 Cap Shanghai, Nabs Botas, Kandai Kawin, with Pacific Air Kamahad Malatu, Asran Hamisham Malti. So, as in Latin America, the map, Bizus Agatas, the Loa Botayu, Bizus Bizalo Dagayu. نامريكا دما كم حزاتها تريوز نبرتي لاتين أمريكا درو تشاينا كنت محتاجة ميرالا أب أفريقيا يخون أب لاتين أمريكا أب إسيا أما كلاي مبرا نخلو بحتات تيا تشاينا سلمتها كتب حتلا مخنياتو صروي زخونة نصوه زخونة نقدس اللي تقبر زلا مخنيا أمريكا نقدر تقبر مثلا زين هجرات أجمع يبلن أمريكا كنت نقد يدخلنا انتهى هتنقد أمريكا تفريا نجارس كنجاروني من على بعد جوجل كتب لهم زخونة جوجل كنت هتقبره تبلعه ستيو no there's nothing software عد خاص خونه صراحه فتره الكاني انجنيرات ناتوم اب امريكان اب اوروبان كفيلم الله ገንዘብ ካትራ ይግሕጥ ዝኾነ ነገር አማዞን there's nothing they can do ተስላ ይነሩት ናይ መኪና ድባል ተስላ ድማ ቦታ የብሉን ቻይና ዶሚኔት ገሮሜ ኢንፋክት ተስላ ተወዳዳሪ ኮይኑ ዘለውን ስለምታዩ ፋብሪካታት ናቱ ኣብ ቻይና ስለ ዘሎ ኢንጂነራት ና ቻይና እዮም ኣብዚ ደረጃ ኣብጽሖም ዘሎ of course Elon Musk is a brilliant entrepreneur ግን አንጻር ቻይና ከይዲ ፈልጥኒ ሳላ ቻይና ኣብዚ በጽሕ ባህላዩ ስለዚ ንሪዮ ዘለና ውድድር ናይ ብሓቂ ፍሉይ መልክዕ ዝሓዘ ኣሜሪካ ድማ ናይ ግዜ ሕተዩ ኣብዚ ቁጠባዊ ውድድር ናይ ዓለምና ዝኾነ ጽልዋ የብላን ኣብ
ላቲን ኣሜሪካ ስዕረት ኣብ ማእከላይ ምብራቅ ስዑድያ ዝገበረቶ ከረየኩም የድሕር ቁርብትለይ And officials fear that China's control of South America's first truly global commercial hub will allow Beijing to further strengthen its grip over the region's resources. The bridge project aims to facilitate cross-border payments between participating central banks and commercial banks. እዚ ድማ ስዑድ ዓረብያ ዓባይ መሻርክቲ ናይ ኣሜሪካ ፔትሮ ዶላር ጌራቶ ዝነበረት ንኣሜሪካ ገዲፋ ምስ ቻይና ኤምብሪጅ ዝብል ፕሮጀክት ክሰርሕ ዲል ትገብራላ ኩሉ ንግድናታ ድማ ዝለዓለ ተኩሮናቱ ምስ ስዑድ ዓረብ ምስ ቻይና ክትገብሮ ትደልላ ኢማራት ብተመሳሳሊ ፕሬዚደንት ንጉስ ናይ ኢማራት ናብ ቻይና ኸይዱ ዓብ ዲልስ ገይሩ ተመሊሱ ሕጂ ድማ ኩሉ እቲ ኣካይዳናቶ ምስ ራሻ ምስ ቻይና ጥራዮም ዝገብርዎ ዘለው ስለዚ ኣሜሪካ ኣብ ኩሉ መዳይ ስዕረታ እዩ ናይ መወዳታ ናብ ኣፍሪካ ክንመጽእ ኢና Shifting between neighboring Niger and Benin, unidentified assailants attacked a major oil pipeline that runs between the two nations. At least 6 Niger soldiers guarding the pipeline have been killed in the attack. No group has yet claimed responsibility for the attack. ኣብ ኒጀር ከምኡ ድማ ቤኒን ዝበሃላ ክልተ ሃገራት ናይ ኣፍሪካ ኣብ ምዕራብ ኣፍሪካ ዘለዋ ናይ ፈረንሳን ናይ ኣሜሪካን ጽልዋ ينقل مهلاو سلز فلاتو تكل جزيد فلتو تنقلن شرحن عطق وجل متنسان هجرما بنين ريالنا نبنين كما قابريات تكيمم ناي تشاينا نيجر تشاراريخا نتنداد ناي نيجر ببايبلاين ويكا بمسنو جيروم اوتيوم ابتي اتلانتيك ودا بو جيروم كوتسوا ببنين ده حسبو زنبرو نتي تانل ويكا نتي بايبلاين لكا كمتنا جرمن ناي راشن زنبري زبونقرون زهرمون نزدما كبلاشو عطق وجل اوافيروم كم زلوين اندر زلنا لذي امريكا كتصيغ تغل كتبلاشو تغل انوات كتفتر تغل وتهدراو عقرقر كتفتر تغل بايبلاين ايربورت هاي واي ديغا كسر حلقه غناي تغلني شريحه يتفلطنيا انت تخون هاي واي كسر تغل اب هاجرا كسر مغالط تتغرصنا امريكا كم مالتنا مالتي نام قلقل يخيدالو ناتفي يخيدالو زبحال زليو لذي at the end of the day ازي مسلته كنتات took place in parts of the southeastern Niger, though the area has a presence of groups linked to the Al-Qaeda and the Islamic State. Now, this marks the first attack on security forces tasked with safeguarding the pipeline, which has been at the center of a row between Niger and Benin. After the attack, Niger has now shut the pipeline taps. The move signals escalating tensions between Niger runs from Niger's oil fields to the port of Seme in Benin, where Niger's crude is loaded into tankers for export. This means Niger is dependent. So, comes to was Allahum at Masmer Cab Niger نوح مريت رجيتو أبتا بنين تبهال حجر مسمته تا بنين تبهال بفرنسان بأمريكان تزور زلايا مخنياتو كابت نيجر زبهال حجر كلتين حجرات سراويتنن سلوانن نخوص أصل استجددا سلزي كم دريو زلنا أتكونتات كسع كندي تجيم ناب حماق جتن ناب كفاءتن جتو يخيد كم زلوين أنري كم دريو دلنا نيجر مالي بوركينا فاسو تشاد نابلز خيزلو زبوتات زي فرنسا لنا عمتات بهتاتو زنبرت هجيغن كابو ناتو سوغوت خيزلاينا نرزلنا هجدما كم رأياناتو نتنا تشاينا ناي راشان متتتا ويكا بوم سلتسعرو كما يجيروم نتو كنتات كعبتو يفتنو لو زدما نبور تريو نايتوم معرباوين هاجرات اب حدا بوتا كروب حاب زي كلولو زختلو بوليس مخانو ينا نرزلنا هجي نابنا افريكا غزنا كنسغرينا بزيا خنجمرينا واو تعمي أمقات زلوا درفيا زرباون زليا يكونت ناي بحكي أمقات ترجم زلوا درفينا نسمع هنا كبري هبو تصفاي محيرة نتي كونتاتنا إيرترا تأمات زبزهت عدي متن تأماتي زخون الدماء بزه واقع تغفل زلان هزبا يا I hope زو كونتات زي أبقعو بفلايتي بوغن دبوب زلو كونتات ناتنا تزعبي واقع زغفل الناس وسلا زغوني وتسلسته بوكن جمرينا قال كاب تحبو أخيبا زقبروه كم وين قد محجز بلوه بس كان يجمر حدا زياس كان اسمع مجمريا كان يجمر بتام كربي هونو يروب تولاجي هونو يتقرأ تولاجوش بيسويتشاتو جماشو ولا زا جماشو كبتقرأ دمروست بيتو دمروست يالو إندالو زي إليتنا أورومو ويون مهر اللي هيك أنا أورومو قال عينة لي قبل على إيرترا ونتنيزل لو إيرترا نتوم أورومو كتحجزهم بزح زفتنت حجريا أبتجزي هو ويعني يبدلوا معلو وين زبنات
ኣብ ስልጣን ተጓንዮም ኣብ ሕማቕ ሽግራብ ዝነበሩሉ ኤርትራ ሓንቲ ካብቶም ክትሕግዞም ዝፈተነት እያ ነይራ ኣይሶምን ሳለስቲ ግን ኣብ ኢትዮጵያ ንኤርትራ ዘይክሕድ ህዝቢ ኣሎ ኢልካ ክትዛረብ ኣዝዩ ከቢድ እዩ ክሳብ ሕጂ ካብ ዝረኣኹም ሊቃውንቲ ድማ ዓብ ክብሪ ዘለኒ ፕሮፌሰር መሓመድ ሓሰን እዩ ሕጂ ክትሰምዕዎ ኢኹም ከመይ ገይርኩም ህረዩ ወላ ሓንቲ ዘይፈልጥ ብዛዕባ ኤርትራ እንታይ ይዛረብ ኣሎ እዚ ጋዜጠኛ ናይ ኦሮሞ እዩ ስለ ናይ ኤርትራውያን ወይ ሰራዊት ናይ ኤርትራ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ኣሎ ኢሉ ክምጉድ ድፍትን ዘሎ ፕሮፌሰር መሓመድ ሓሰን ግን ከመይ ገይርኩም ህረዩ ረዩ እዚ ድማ እቲ ዝሕዝን ክፋል ናይ ኢትዮጵያ ብዛዕባ ኤርትራ ኢዶምን እግሮምን ክእክቡ ዘይክእሉ ምዃኖም ነግረውኛልና ምናልባት አለ የሚለው እኔ አምናለሁ የኤርትራ ሰራዊት ኢትዮጵያ ውስጥ አለ ብዬ አምናለሁ እርሱ የለም ብለው ያምናሉ ያንን በልዩነት መሃል ለህዝብ እናልፋለን ወደ ጠይቀ የምፈልገው ነገር አለ አንተ ኦሮሞ ነህ ዩሮፕ የሚባል ነገር በራዲዮና በቴሌቪዥን እንጂ የሰማኸው የምታውቀው ነገር የለም ስለ ዩሮፕ አሉ ራሳቸውን የሚገጡ ሰዎች አሉ ኦሮሞ አይደለም አንተ ግን እንደ ግለሰብ እንደ አንድ ኦሮሞ አምሹ ዩሮፕ የሚባል ሰው በህይወትህ አላገኘህም እኔ እንግዳው ስላጫውት ዩሮፕ ማን ነው የሚለውን እኔ አግኝቻለሁ ፕሮፌሰር እኔ ሰዎቹ አግኝቻለሁ እሱ ያጫውቱኛል كيف بتعمي دسبل لاين بروفيسور محمد حسن صبو غيرو سلا دفلطم كيو نسخه حجي تولد روميخا اورومو يوروب زبال انتايو مغبديو سبديو انت عينت حزبي تفلطو ነገር የብልካ ይብላሉ ታይብላሉ ሰው ኖ ፈልጡ የተጋሩ ዝብጽሑም ሰባትኩም ኹም ዘለው ይፈልጥ ረኺቤ ገለገለ ይክብሎ ዝፍትን ዘሎ ወላ ሓንቲ ይፈልጥኒ ስለምታይ ይብለኩም ኣለኹም ከመይ ገይርኩም ህሮ ይጅራዩ እዚ ድማ ንዝበስሐ ኢትዮጵያውያን ጸገማም ዛዕባ ኤርትራ ዝኾነ አፍልጦ የብሎምን አፍልጦ ዘይምህላው ድማ ጸገም የብሉን ክትመሃር ትኽእል ኢኻ በታ ዘይብሎም አፍልጦ ንኤርትራ ክፈርዱ ስለ ዝውዕሉ ለስናው ግን ያለውን ነገር ላስረዳው ዘና ሞላው ኦሮምኛ ተናጋሪው ሞላው ሌላው ደቡብ ያለው ሞላው ምናምን ያለው ዩሮፕ አውሮፓ ሊመስለው ይችላል ዩሮፕም ሰምቶ አያውቅ ስለዚህ መጀመሪያ ይሄ ዩሮፕ የምትለው ፎርሙላ እንፍታት እስቲ ማን ነች ዩሮፕ እቺ ምንድነች ሰው ነው ግመል ነው እንስሳ ነው መሬት ነው ምንድነው ዩሮፕ ዩሮፕ የሚባል ህዝብ የለም ዩሮፕ ሳሆ ነው ትምህርት ትሪ ወለሁም መጀመሪያ ዩሮፕ ዝበሃል ዝበስ ህዝቢ ኢትዮጵያ 900 ልዕሊውን አይፈልጦኒ ሰብዲው እንስሳዲው ዩሮፕ ተልካየም ከማን አውሮፓውያን ይመስሎም ዘሎ ንገሊኦም ኢልዎ ስለዚህ መጀመሪያ አፍልጦ ከበካ ዩሮፕ ዝበሃል ሰብ ህዝቢ የለን ኢልዎ ዩሮፕ ዝበሃል ህዝቢ የለን ዩሮፕ ሳሆዮም ኢልዎ ዩሮፕ ዝበሃሉ ሳሆዮም መቐፀልታ ናይ ትፍልጠት ራእይ ወሕጂ ፕሮፌሰር መሐመድ ሓሰን ኤርትራ ኣብቲ ናይ ሕግን ክብርታትን ተሳቲፉ ዝነበረ ዓብ ክብሪ ዘለዎ ንኤርትራ ብዙሕ ግዜ ብኤርትራ እትኸዶ ኤርትራ ዝወሰዶ ምርጫታት ኩሉ ዓብ ክብሪ ዝህብ ናይ ብሓቂ ሊቃውንቲ ንኤርትራ ስለ ዘመጎሰ ኣይኮነን ብዛዕባ ሶማልያ ክዛረብ ከሎ ብዛዕባ ምትትታው ናይ ኢማራት ኣብቲ ዞባ ክዛረብ ከሎ ብዛዕባ ሑቲ የመን ክዛረብ ከሎ ብዛዕባ ብዙሕ ኢንተርቪውስ ናቱ ምስ ኤልያስ አማረ ዝገበሮ ኣብ ካልእ ድማ ምስ ካልኦት ኤሊት ናይ ኢትዮጵያ ናይ ኬንያ ዝገበሮ ሰሚዐ ኣለኹም one of really distinguished ምሁራት ናይ ኤርትራ ንኤውሮፓ ምሁራት ናይ አፍሪካ ሶማላዊ ኢትዮጵያዊ ንባዕሉ ምናልባት ከይትደናገሩ ሶማላዊ ኢትዮጵያዊ እዩ ስለዚ ኣብ ኢትዮጵያ ፖለቲካ ናይ ኢትዮጵያ ድማ ዓብ ተራ ዝተፃወተ ፅንዕ ኢሉ ፅቡቅ ገይሩ ክገልፀሉ ይረአይዎ ሕጂ ሳሆ ኤርትራ ውስጥ ከሚኖሩ ከዘጠኙ ናሽናሊቲስ አንዱ ናቸው ሳሆ በአብዛኛው ኦልሞስት ከ90% በላይ እስላም ነው ዩሮፕ የሚባሉት ክርስቲያን የሆኑ ካቶሊክ የሆኑ ፍላሚሽ እዚህ ደንቦስኮ የሚባል እዚህ ቤልጅየም ውስጥ ደንቦስኮ የሚባል ሰውዬ ከዌስት ፍላንደርስ ተነስቶ ኢትስ ወደ ኤርትራ ይሄዳል እሱ ነው ወደ ካቶሊክዝም ኮንቨርት ያደረጋቸው ደንቦስኮ ቴክኒካል ስኩል የሚባል አለ በየአፍሪካ ሀገር ታገኛለህ ደንቦስኮ ኢዝ አ ፐርሰን ሩስላን የሚባል ከተማ የተወለደ ሰው ነው ፍላሚሽ ነው የሚስቴ ዘመድ ነው the same language they speak ደንቦስኮ ዛመቶ ሳውዘርን ያሁን ዩሮፕ የምትለው ቦታ ላይ ይሰፍራል እቲ ትምህርቲ ትምዕዎ ከምዚ ሰብ ታሪክ ፈሊጡ ነገራት ፈሊጡ ክድግፍን ክቃወምን ነቲ ክድግፍ ነቲ ክሕግዝ መጀመርያ ዩሮፕ ዝበሃል ሳሆይ ህዝቢ ኢልዎ እቲ ዩሮፕ ዝበሃል ዘሎ እቲ እንኮ ክርስቲያን ዝኾነ ካብቲ 95% ህዝቢ ሳሆ ድማ እስላሚ ሃይማኖቱ ኣመንቲ እምነት ምስልምና የሚልዎ ሳሆ ድማ ሓደ ካብቶም 9 ብሄራት ናይ ኤርትራ እዩ ክብሪ ዘለዎ ዓብይ ኣበርክቶ ዘለዎ ኣብ ሕብረተሰብ ናይ ኤርትራ ዝግብኦ ክብሪ ዝተዋሃበ ህዝብን ይብሎ ኣሎ እቲ ስኻ ትዛረበሉ ዘለኻ ዩሮፕ ዝበሃል ድማ ሓደ ጆን ቦስኮ ዝበሃል ካቶሊካዊ ካህን ዲና ክንብሎ ወይ ዝኾነ መነኮስ ሚሽነሪ
መፅኡ ካብ እስልምና ናብ ካቶሊክ ዝቀየሮም ህዝቢ እዮም ይብሉ ኣሎ ዶንቦስኮ ዝበሃል ኣብ ደቀ ምሓረ ዶንቦስኮ ቴክኒካል ስኩል ዝበሃል ኣሎ ናይ ዶንቦስኮ ዝበሃል ማሕበር እውን ኣሎ ኣብ ካቶሊክ ማለት እዩ ፍሉጥ እቲ ሽም ስለዚ ገለ ካብቶም ንመንእሰያት ቤት ትምህርቲ ዝኸፍቱ ኣብ ደቀ ምሓረ ውፅእ ምስ በልካ ዘሎ ቴክኒካል ስኩል ክስራሕ ከሎ እቲ ኮሌጅ ዝከራናው ስለ ዝነበርኩ ድሓር ግን ቴክኒካል ከይተወድኦ ከሎ ኣብኡ ነይረ ኩዕሶ ክፃወትን ከይደ ነይረ ብጣዕሚ ፅቡቅ ዝኾነ ቦታ እዩ በአትክልትን በገለም ብጣዕሚ ፅቡቅ ነይሩ 2000 maybe 2000 ኣቢለ ድየ 2003 ድየ ገለ ኣቢለ ከይደ I don't know when ሓደ ግዜ ከይደ ነይራው last time ዝኸድኩ ወይ ዝክራነ maybe 2000 ይመስለኒ ኩዕሶ ክንጋጠም ካብቲ ኮሌጅ ናተይ ካብ መንደፈራ ምሶም ክንጋጠም ኢልና ከይድና was very interesting ቦታ ክፅቡቅ መዓት ገነት ነይሩ ክጅመር ከለውን ይዝክሮ ኣነ ስለ ዝፈልጠ ፐርሰናሊ ዝብለኩም ዘሎ እዚ ሰብ እዚ ድማ ይብሎ ኣሎ ወዲ ቤልጅም ይብሎ ኣሎ ንሰበይተይ ወዲ ዓዳ እዩ ቋንቋም ሓደ ኢሉ ካብቶም ፍላሚሽ ዝበሃል ዓሌት ይብሎ ኣሎ somebody like Professor Muhammad ታሪክ ክነግር ከሎ ዕምቆ ዘሎ ፍልጠት ዘሎ ተመክሮ ዘሎ እዚኣቶም ተዝኾነ ህዝቢ ዝፀልዎ ዘሎ እውን እኮ ደስ ምበለካ ወላ ሓንቲ ኣፍልጦ ዘይብሎም ሓንቲ ጫፍ ሒዞም ኣሓ ኢሮብ ከም ዝኾይኑ ብኢሮብ ከም ዝገይሩ ስለምንታይ ከም ዘምፃልኩም ዘለዎ ነታ አጀንዳ የዛውርዋ ስለ ዘለዎ እዩ ሕጂ ንስማዕዮ ሲሰፍር እነዚህ ኢሮፖች በሶስት ክላን ይከፋፈላሉ ሳሆ ናቸው ኦልሞስት አንደኛው ክላን ኦልሞስት 100% ኤርትራ ውስጥ ነው የሚኖረው ሁለተኛው ክላን 50% ትግራይ ውስጥ 50% ኤርትራ ውስጥ ነው የሚኖረው ከቦርደሩ እንግዲህ አሁን ዩሮፕ የምትላቸው ሰዎች ከጻሮና ጀምረ ትመጣና እስከ ዛላምበሳ አጠገብ ቅርበት ያላቸው ናቸው በዛ ሳይድ ከትግራይ ይገናኛሉ ከትግራይ ከአጋሜ የሚባለው ፕሮቪንስ ውስጥ ይጋባሉ ምን ይላሉ ሰናፌ ላይም ይገናኛሉ ዩሮፕ የሚባል ግን እንደ ህዝብ የለም ይሄ ደግሞ ከዛ አካባቢ የወጡ ሰዎች በኢትዮጵያ በተለይ በኢፒአርፒ ውስጥ ከፍተኛ ሮል የተጫወቱ ተስፋዬ ደበሳይ ዩሮፕ ነው ሳው ነው በሐፈሻ አቀማምጣናቶም ድማ እቲ ሳው ዝበሃል እውን ሰለስተ ክላን ወይ ሰለስተ ዓሌት ከም ዘለዎ ወይ እውን ሰለስተ እንዳታት ከም ዘለዎ እቲ ሓደ 100 እቲ ሓደ እንዳ ካብቶም ሰለስተ ኣብ ኤርትራ ከም ዝነብር ምሉ ብምሉእ እቲ ካልኣይ 50-50 ኣብ መንጎ ኤርትራን ኣብ መንጎ ትግራይን ከም ዝርከብ ህዝቢ እዚ by the way ትግርኛ ጥራይ ኮነን ኣብ ትግራይ ዘሎ ሓው ህዝቢ ሓው ገለ ክብል ከሎ ትግርኛ ገለ ክብሉ ከሎ ሳሆውን ኣብ ክልቲ ከም ዝነብር ሰምዑ ኣለኹም ዶ ስለዚ ኩሉ እቲ ኢሊት ናይ ትግራይ እዞም ናይ ህወሓትን ካድረታቶም ክገብርዎ ዝፍትኑ ፕሮፓጋንዳ ኣብ ከውንነት ዝተመስረተ እውን ኣይኮነን ሳሆ ክብሉ ይትሰምዑን ኢኻ ብዛዕባ ሳሆ ክዛረቡ ይትሰምዑን ኢኻ ኢሮብ ክብሉ ግን ብዙሕ ግዜ ኢኻ ትሰምዑ they always እቲ ኣዘራርባ ናቶም ታርጌት ዘለዎ እዩ ኣጀንዳ ዘለዎ እዩ እምበር እስላም ከለዎም ሰምዑ ኣዲኹን ኣለኹም ሓድነት ናይ ኣብ መንጎ እስልምናን ክርስትናን ክንብል ከለና ብኤርትራ ኣብ ትግራይ እውን ከለዎም but they don't speak ኣብ ኣክሱም by the way ኣክሱም ኣብቲ ከተማ መስጊድ ከይገብሩ ነቲ እስላም ዝኸልከልዎም እዮም I'm telling you this ኣብ ኣክሱም maybe 10 ወይ ልዕሊ ቤተክርስትያን ኣሎ መስጊድ ንኸይገብሩ ግን ነቶም እስላም ዝኸልከልዎም እዮም ዋይ ዓዶም ዳይኮነ እስላምሲ ተጋርቱ ኮይኖምሲ ስለምንታይ ቦታ ደይወሃቦም ዳትሳና ክህቦም እዮም ኣይህብዎምን ኣብ ውሽጢ ትግራይ ኢትዮጵያ ናቶም ጉዳይ ኣለዎ ናቶም ኣካይዳ ኣለዎ by the way ኢትዮጵያ ዝበሃል ሕጂ እስልምናን ክርስትናን ዝብሉ እምበር ሃገረ ክርስትና ኢሉ ዝዛረብ እዩ ብዙሕ ግዜ ነታ እስላም ጨቂቱ ደፊኑ ክኸይድ ዝፍትን ዝነበረ ሕብረተሰብ እዩ ከም ኤርትራ ኣይኮነን ስለዚ ካብ ኤርትራ ስለ ዝኾኑ እዮም ኣንጻር ኤርትራ ዝዛረቡ እምበር ኤርትራ ኣፀቢቓ ልዕሊኦም ቅድሚት ከይዳ ዘላ ኣብቲ ናሽናል ዩኒቲ ሃገራውነት ኣብ ምህናፅ ምክንያቱ ኣስላም ናይ ኤርትራ ትማሊ ኢድ ኣለጥሓ ኣብ ኣደባባይ ወይ ካብ ባሕቲ መስከረም ኣብ ሰፊሕ ዝኾነ ቦታ እዮም ክሰግዱ ኢሎም ኤን መብዛሕትና ክርስቲያን ድማ we respect that 50% ናይቲ ሃገር ተኮይኖም ኩሉ እቲ ሃገር ማዕረቲ ክርስቲያን እዩ ዝግብኦም ኣብቲ ሰውራ ወደ እንተኾነ ማዕረቲ ህዝቢ ተዋጊኦም ጥራይ ዘይኮነስ ኣብ መሬቶም ነቲ ሰውራ ዝኸባኽቡ ዝነበሩ እዮም ሰውራ ናይ ኤርትራ ቤት ነይሩ ክጅምር ከሎ ኣብ ጋሽ ባርካ ተጀሚሩ ኣዳሊልካ ኩሉ እዚ ጋሽ ባርካታት ዓደ ሰላም እዩ እሶም እዮም ከብኪቦም ኣበጊሶሞ ጽባሕ ንኣማስዩ ድማ ክሳብ ግዜ ናጽነት ደጀናቱ ነቕፋ እዩ ነይሩ ነቕፋ ዓዲ ክርስቲያን ኣይኮነን ዓዲ እስላም እዩ ተዲኹም ኣሎ ትግረይ እዮም ነቕፋ ኣፍዓበት ቃሮራ ኩሉ እዚ ደጀን ናይ ሰውራ ዝነበረ ኣስላም እዮም ነቲ ሰውራ ናይ ኤርትራ ሓቂፎም ምስኦም ከብኪቦም ክሳብ መወዳእታ ዘብፅሕዎ ህዝቢ ኣስላም እዩ ነይሩ እወ ክርስቲያን ድማ ልዕሊ ማንም ተቃሊሱሉ እዩ ዳትስ ዋይ ድማ እቲ ኤርትራ ሓድነትን ፍቅርን ክህልዎ ታሪኹ ዝነግረሉ ተረዲኹም ሎም ታሪኹ ኢቭን እቲ ሰውራ ከይተበገሰ ከለውን እኮ ኤርትራ ንኤርትራውያን ዝብል ኣብ ኣርባዕተ እኮ ዝቃለስሉ ዝነበሩ እዮም ብሓደ እናበልዑ
شيخ ابراهيم سلطان كمون ولد مريم سزي إيرترا سيفيلايزد ሕብረተሰብ እዩ ከምዚ ጥንታዊ ገለመለ ናበልካ ሓሸውየ ምዝራብ ዘይኮነ ነቲ ብሓደ መንባር ተኸባቢርካ መንባር ልዕሊ ማንም ህዝቢ ኣብ ኣፍሪካ ኤርትራዊ ዝፈልጦ ኣስላምን ክርስቲያንን ኣብ ፅርግያ ክትሓራረድ ኣይውዕልን እዩ ወይ እውን ክፈራረድ ኣይውዕልን እዩ ከምዚ ከጋንን ዝብል ዘለኹ ይመስለኩም ኣብ ካልእ ግዜ ክመልሰልኩም እዚኣ ቪድዮ እዚኣ ኣብዚ ስምዕዎ ኣብ እንታይ በፂሖም ኣለዉ ኢትዮጵያ እዚ ደራፋይ እዚ ተወላዲ ናይ ኦሮማይ እንታይ ዝብል ዘሎ ብዛዕባ ኣምሓራ በኦሮሞ ከመይ ገይሮም ክጠፉ ከም ዘለዎም እዩ ሓደ ደራፋይ ከይመስለኩም ዳሓን ኣምሓሩ ክዛረቡ ከለሱ አንተ ፎጣ ለባሽ ከፉከራ ውጭ ምን ታውቃለህ ትልቁ የኦሮሞ ህዝብ ስለተነሳብህ መግቢያን ፈልግ የሚሉ እንታይ ዝብል ዘሎ ነቲ ኣምሓራ ዝበሃል ህዝቢ እዩ እስኻ ብጀካ ፈኸራ እንታይ ትፈልጥ ሓያል ዝኾነ ህዝቢ ብዙሕ ዝኾነ ህዝቢ ኦሮሞ ተስኢልካ ኣሎ መህቢ ኢኻ ድለ መእተዊ ኢኻ ድለ እዩ ዝብሎ ዘሎ እዚ ኣብ ናሽናል ቲቪ ኣብቲ ናይ ኦሮሞ ብሃገር ደረጃ ድምፂ ዝስማዕ ዘሎ ደርፍታት እዩ ዝብላኩም ዘሎ ሓንቲ ደርፊ ግን ኣይኮነን ኣምፅኡ ስምዑ ወጂ መግቢያን ፈልግ የሚሉ የዘር ማጥፋት ጥሪዎችን መንግስት በሚያስተዳድራቸው ሚዲያዎችም ጭምር እየሰማን እስክንድር ታምሩ ሽለላሽ በሚለው ሙዚቃው የአማራ ማህበረሰብ ከቀረርቶ ውጭ የማያውቅ ሲል ተሳልቋል ያጀለ ሰጎንደሪ ሱታ ፎኮሪ ያደማላሽ ጀልቃብ ደሞ ሽለላሽ አንዱ ዓለም ጎሳ በደርቤ ላይ አማራ ከአዲስ አበባ ትጠራረጋለህ ዝኻትሩ ወለኹም ካልእ ደርፊ እዚ ኸዓ ነቲ ኣምሓራ ህዝቢ they know nothing ካብ ፈኸራን ተሃዲድን ሓሊፎም ወላ ሓንቲ ዓቕሚ የብሎምን እዩ ዝብል ዘሎ ንህዝቢ ኣምሓራ እዚ ኣብ ሓንቲ ሃገር ዘለዉ እዮም እዚኦም ትማሊ ነቲ ትግራይ ዘሎ ህዝቢ እንታይ ይብልዎ ነይሮም ኣብ ኣዲስ ኣበባ ኮይኖም ኣኽራሪ ህዝቢ ክድምሰስ ኣለዎ ይብልዎ ነይሮም እቲ ትግራይ ኣካል ናቶም እዩ ትግራይ ድማ ከምኡ ይብል ነይሩ ተርዲኹም ኣለኹም ተመሊሱ ሕጂ ኦሮሞን ኣምሓራ ዝብሎ ዘሎ ርኢዎ እዚ እቲ ሃገር ናበይ ገፁ ዝኸይ ዘሎ እዩ ኣብ ኤርትራ ብሌን ኣንጻር ትግረ ደርፋ የውፅን እዩ ወይ ብሌን ኣንጻር ትግርኛ ደርፋ የውፅን እዩ መንግስቲ ኤርትራ ኸ ይተባብዖን እዩ ወላ ክገብር ተፈተነ ክስሕናቶ ዘይኮይኑ ዘተባብዖ መንግስቲ የለን ስለምንታይ ተሓድነት ናይቲ ህዝቢ ክትከባኸብ ኣለካ ፅኢልካ በዓል ዝመፅእ ኣይኮነን ለስን ኣብዚ ደመላሽ ጀልቃብ ደሞ ሽለላ አንዱ ዓለም ጎሳ በደርቤ ላይ አማራ ከአዲስ አበባ ትጠራረጋለህ ሲል አቀንቅኗል አዲስ አበባ ያጋተማለፍ ማልበርባት እዚ ኸ እንታይ ይብላ ኣሎ ኣምሓራ ትበሃል ካብ ኣዲስ ኣበባ ተፀራሪካ ክትወፅእ ኣለካ ኣዲስ ኣበባ ፊንፊነ ከተማ ናትና እያ ስለ ዝብሎ ኦሮሞ ማለት እዩ ስለዚ እዚኦም ህዝቢ እዚኦም ኣብ ኣበይ ኣብ ጥቃ ጀኖሳይድ ቀሪቦም ዘለዉ ህዝቢ እዮም ንሓትሕዶም ማለት እዩ ጀኖሳይድ ኤርትራ ፈፂምና ኢሎም ክዛረቡ ኣይክእሉን እዮም ምክንያቱ እቲ ፕሮፓጋንዳ ናቶም ናበይ ከብፅሖም ከም ዝኽእል በዓልና ኩልና ንሪኦ ስለ ዘለና ኣብዚ ተመሊስና ንርአ ካልእ እቲ ተንኮል ከመይ ከም ዝመስል ክንፈልጥ ሲገጥመው የአካባቢ ኃይሎች ገብተው ተዋናይና ወሳኞች ሆነዋል ሊቢያ ውስጥ ችግር ሲገጥመው ተዋናዮቹ አሁን ሌሎች ናቸው ውጭ ኃይሎች ናቸው እንታይ ዝብል ዘሎ ኣብ ሊብያ ሽግር ከጋጥም ከሎ ስዩ መስፍን እዚ ሓደ ካብቶም ኤርትራ ተዓፅያን ተኸቢባን ብገዳን ድከታ ክትፀግብ ዓበይቲ ሃንደስቲ ትመለስ ዝነበረ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ኣብዚ ሓለፈ ኩናት ድማ ዝተቐትለ ወይ ዝሞተ ክንብሎ ንኽእል እንታይ ዝብል ዘሎ እጅ እሱ ብዛዕባ ካልኦት ሃገራት ክዛረብ ከሎ እዚ ብእንግሊሽ ተርጉሞም እውን ናብቲ እንታሽሙ ገይሮም ኣለዉ ኣብ 2020 ናይ ብዛዕባ የመንን ሊብያን እቲ ኩነታት ኣብ ንሓትሕዶ ምስ ተበገሱ ባእሲ ምስ ተጀመረ ካልኦት እዮም ዘቀናብርዎ ነይሮም እዩ ዝብል ዘሎ ስለዚ ከምዚ ናይ ታሪክ ተመራማሪ ኮይኑ ክዛረብ ዝፍትን ዘሎ ኣብ ኢትዮጵያ ድማ ኢሳያስ ብዕድመ ናይ ኣብይ ኣሕመድ ናብ ውሽጢ ኣትዩ ኢትዮጵያ ንከፈራርስ ዝፍትን ዘሎ እዩ ህዝቢ ኤርትራ ዘቂቑ ከውፅእ ንኤርትራ ድማ ከረኹምሻ ዝሓስብን ዝሓልምን ለይትን መዓልትን ዝስዕር ዝነበረ ሓደ ፖለቲከኛ እዩ ነቲ ብይን ናይ ውዕለ ናይ ኮሚሽን ዶብ ተቐቢልናዮ ዝደለናዮን ዘይደለናዮን ረኺብና ኢሉ ዝፍክር ዝነበረ ኣተግብሮ ምስ ተባህለ ግን ሓንጊዱ ዝነበረ ገለ ካብቶም እዮም ስለዚ እዚ እቲ ዘረባናቶም ንስማዕዮ ንእሽተይ ነቲ ፅሑፍ እናሰማዕና ንከይድ አብይ ግብዣ የኢትዮጵያን ሁኔታ ሲያተራምስ ሌላ ጥቅም አለን የሚል ይህን የሚቃወም ዝም ብሎ ያያል ይጠብቃቸዋል ቆሞ ያያል ብሎ የሚያስቡ ካሉ ጅሎች ናቸው የኢትዮጵያን የውስጥ ችግር
ኢሳያስና ኢትዮጵያ የእሱ ወረራ ያስከተለው ችግር ናይ ኢትዮጵያ ውሽጣዊ ሽግር ሲ በዓሉ ሃንዳስናቱ በትሕጋ መንግስቲ ኢሉ በዓሉ ሃንዲሱ ዝፈጠሮ ምዃኑ ሲ ንዑ ገዲፉ ናብ መን የጸግዐሎ ናብ ኤርትራ ናብ ኢሳያስ የጸግዐሎ ስኻደ ይኮን ካን 26 ዓመት ማሓዲርካ ነርካ እዚ ኣብ መቐለ ተሰጉጉ ምስ መፀ ዝዛረቦ ዘሎ እዩ 26 ዓመት ኮፍ ኢልካ ነቲ ናይ ኢትዮጵያ ሽግር ዝሃንደስካን ጽልናትካ ንዓኻ ጸልዮም ናትካ ኢሊትን ዝፈጠርዎ ሽግር ንዑ ኢሎም ቶም ቄሮ ትብሎም ኦሮሞ ደፊኦም ካብ ስልጣን ሰውፁኻ ኤርትራ ይኮን ናውፅያትካ ህዝቢ ኢትዮጵያ ይጉሒፉ ካብቲ 4 ኪሎ ዝበሃል ስልጣን ጉሒፉ ዘውፅኦም ህዝቢ ኢትዮጵያ እዩ ህዝቢ ኤርትራ ይኮን ወይ ሰራዊት ናይ ኤርትራ ይኮን እንታይ ዝብል ዘሎ ሕጂ ፀገም ናይ ኢትዮጵያ ኣብ ኩሉ ኤርትራ ከም ዝፈጠሮ ተገይሩ ዝዛረብ ዘሎ በዓሎም ዝፈጠርዎ እዚ ከዓ ኩሉ ግዜ ነቲ ፀገም ናቶም ናብ ኤርትራ ስኬፕ ጎት ናቶም ወይ ከዓ መህደሚት ኤርትራ ስለ ዝኾነት ቶም ድማ ኩሉ እቲ ዝበሃል ዘሎ ገበናት በዓሎም ዝፍፅምዎ ዝነበሩ አንጻር ኤርትራ ኩሉ እቲ ገበናት በዓሎም ዝፈፅምዎ ኣብዚ እውን ስምዑ እቲ ጀኖሳይድ ዶ ገለ ኢሎም ዝዛረብዎ ዘለዉ ኣብዚ ኣብ ካልእ ግዜ ከምፃልኩም ክፍትኔ ኣብዚ ስምዑ ኩሉ እቲ ዝብልዎ ዘሎ እንታይ ምዃኑ በዓሎም እዚ ንኤቪደንስ እውን ክኸውን ስለ ዝኾነ ዝውግእ ናይ ፍሉይ ሓይሊ ናይ ሚሊሻ ኣይኮነን ናይ ህዝቢ ናይ ኩሉ ህዝቢ ስለ ዝኾነ ድማ ህዝባዊ ኩናት ኢና ንለሲ እዚ ወራር እዩ ዝግመፅ ዘሎ ህዝባዊ ኩናት ኢና ንሕና ንውልዕ ህዝባዊ ኩናት ናይ ህዝቢ ውግእ ማለት እዩ ኩሉ ዝሳተፈሉ ማለት እዩ ካብ ቆልዓ ጀሚር ኩሉ ናይ ወታደራት ግጥም ዝበሃል ይብልና ንሕና ወታደር ስለ ዘድልየና እንተዘይኮይኑ ኩሉ ስለምንታይ ከም ዝብል ዘሎ ፈሊጥኩም ኣለኹም ንኩሉ እቲ ህዝቢ ብኩሉ ህዝቢ ኢና ክንገጥም ኣብቲ ኩናት ትብል ኣሎ ድሓር ምስ ተሃረመ ግን ጀኖሳይድ ክብል ስለ ዝደሊ እዩ እሶለ ሰተም ፈዲኹም ኣለኹም ሓይሊ እንተለካ መጀመርያ ዝሃረምካ ነቲ ሰሜን እዚ ስኻ ኢኻ ቆልዓ ሰበይትን ጌርካ ይኮንካን ሰራዊት ጌርካ ካሪንካዮ እቲ ሰራዊት ናቶም ኣብ ድፋዕ ወይ ኣብ ግንባር ከም ተሳዕረ ግና ይእመኑን እዮም ጀኖሳይዳል ውግእ ተኻይድልና እዮም ዝብሉ ዘሎ በዓሎም ጀሚሮሞ እቲ ውግእ ጭጉራፍሲ በዓል ሃሪማ በዓላት እው ዝበሃል ኣብዚኦም ኢና ንሰምዖ ዘለና ኣብቲ ውግእ ኩሉ እቲ ህዝቢ ዝሳተፍ ሰራዊት ኣለና ግን ኣብ ልዕሊኡ ነፍሲ ወከፍ ቆልዓን ሰበይትን ኣብቲ ውግእ ክሳተፍ ይብል ኣሎ ድሕሪ ተሳቲፎም ተታሃሪምካ ኸዳ እንታይ ክትብል ኢኻ ቆልዓን ሰበይትን ሒዝካ ናብ ግንባር ኬድካ እቲ ኣንጻርካ ዘሎ ሰራዊት ተሃሪሞም ከ ጀኖሳይድ ተፈፂሙለይ ክትብል ኢኻ ዘረባናቶም ስምዕዎ ኢትስ ኦልሬዲ አ ሴትኣፕ ኩሉ እቲ ዝገብርዎ ዝነበሩ ነቲ ኩናት ብኸመይ መንገዲ ይዳለውሉ ከም ዝነበሩ ባላሕ ስለ ዝኾኑ ግን ኣይኮኑን ሃንዳስናቱ ኣሜሪካ ስለ ዝነበረት ብኸመይ ናብ ኤርትራ ክጥቕልሎ ከም ትሓስብ ኩሉ there was a clear cut ዝኾነ ፕላን ማስተር ፕላን ከም ዝነበሮም ንዑ ይፍፅሙ ከም ዝነበሩ ኢና ንርኢ ዘለና በብዓቕሙ ዋጋ እዩ ክምክት ኩሉ ትግራዋይ ናይ ሚሳይል መጥቃዕቲ ምግባር ክንቅፅል ኢና እዚ ንባህር ዳርን ጎንደርን ጥራሕ ዝተወሰነ ክኸውን ይኽእልን ዝኾነ ይኹን ምንቅስቃስ ዝግበረለን ናይ ኢትዮጵያ ከባቢታት ካብ ጥቃዓት ወፃእ ክኾና ይኽእላን በዚ ዝግልፅ ክኾን ክእል ኣሎ ኣብ ቀፀልቲ 2-3 መዓልቱ ኣብ ውሽጢ ኤርትራ ኾነ ኣብ ውሽጢ ካልኦት ከባቢታት ኢትዮጵያ ባህር ዳርን ጎንደርን ሓዊስካ መጥቃዕትታት ክንቅፅል ኢና ማለት እዩ ሰማዕኩም ዶ ኣብ ውሽጢ ኤርትራ መጥቃዕቲ ኣብ ቴሌቪዥን መፂኦም ዝተዛረብዎ እዩ እዚ This is a document history. بعلم ما تقعد بمثالات نيرتراي قبرهم تنبرو. فزي again من أبكالك كنا تكون تات كابون أبو جزء كده اللي يالله من البعض كابتي حسيبي زنبركم فرقوا وين أي أقرب كنا لهم. هنت بزيا كباكم يدعرين أبكالك سجر سلز دلي زياس كسمعوا. قريع كاتخر ودشواب. سامر دانتيت كراش رخبوا جنتورا خاص حجي فلتوا جنتورا خاص حجي فلتوا عايزنا حسي اللوم يسبوا عايزنا حسي اللوم يسبوا عايزنا حسي اللوم ويسبوا ما يدوس أباب اللوم أنت عبي ممهر زي شبر أنت عبي ممهر زي شبر قديم تقاد على يرقو يتقبر الله خادو الله خاص كنبر نسل خازي بوس هاي نبر كدان كدين كالنا نزهاجر كدان كدين كالنا نزهاجر هو كدان كدين كالنا نزهاجر شيركنا شرح برحي ورا تحديد هنا في راية بله انت خوين مفتحي سقط عبر
ብስርቂ 9 ትካላት መስተማይ ዝተጠርጠሩ ተኸሰስቲ ጽኑዕ ማእሰርቲ ተፈሪድሎም ነባርነቱን ወረዳ ሓውዜን ጣብያ ደብረ ብርሃን ቁሸት ዓዲ ቀያሕትን ዓዲ ብረን ዝኾኑ ቀዳማይ ተኸሳሲ ገብረ እግዚአብሔር ዘርኡን ካልኣይ ተኸሳሲ ገብረ እግዚአብሔር ገብረ ጻድቅን በቲ ዝቐርበሎም ክሲ ጥፍኣተኛታት ኮይኖም ስለ ዝተረኸቡ ካብ 8 ክሳብ 9 ዓመት ጽኑዕ ማእሰርቲ ክቕጽዑ ከም ዝተፈረደሎም ተገሊጹ ብመንግስቲ ገበርቲ ሰናይ ትካላትን ተሃኒፀን ጽሩይ መስተማይ ሓባባርን ብምዃን ገበን ስርቂ ብምፍጻሞም ኣብ ትሕቲ ቁጥጥር ፖሊስ ኣትዮም ጉዳዮም እናተጻረየ ዝጸንሑ እዮም ተኸሰስቲ መከላኸሊ ከቕርቡ ሶንታይና ንርኢ ዘለና ማለት ሰብሲ ንብረት ክሰርቕ ገንዘብ ክሰርቕ ሓድሽ ነገር ኣይኮነን ቡምባ ማይ ብማሕበር ወይ ካብ ግብረ ሰናይ ተገበረት ሓቋኒት ማይ ንብላ ነርና ንዑ ምሕዩ ነቲ ሓፂን ክሰርቕ ዝኽእል ሰብ ኢና ንርኢ ዘለና እሞ ኣብ ግዜ ሰላም ዘሎ ግዜ እዚ ከምዚ ዓይነት ክገብር ዝኽእል ሰብሲ ተገምጢሉ ሰሪዕካ ንኽብለካ ከሎስ ዋው ናይ ብሓቂ ኣነ ሰንቢደ እየ ዝምስራኹ ናይ ማእሲኻ ናይ ቀደም ከይመስለኩም ኣብ ቅድሚ 2 መዓልቲ ዘጋጠመ ዜና ኣብ መደበር ቴሌቭዥን ናቶም ዝመፀ እዩ ስለዚ እቲ ደረጃ ስርቅን ሞራላዊ ጥፍሽናን ኣብኡ ዝግበር ዘሎን ካልእ ኣርስቲ እዩ ነዚ እናገበረ ተተገምጢሉ ንዓኻ ክዝንጥለካ ከሎ ግን ይስማዓካ قد من أبكال عرست مسكاري زي أسكت سمعوا مسوحات بدينهم تكاو بدو زعقل بفنجان ويدنا حنتدو أمان كبروها بزيف قدو وادي يوم كلهم قال خيس لدو زي كبات زاسل زيا بدأت بدحريت زلا مالتيو أب سوشيال ميديا رقيبية اتفلتوهم أحواتو ويكا سدرا بيتنا بريزنت سياس مخانويم كلهم ديوم ولا فرقهم أنا كواسل زي فلتم بولكي جن سيل ريايا مزيادر في زياق محجونا اسمعنا لكم نسلزنا بركم زعبا بريزنت سياس كم تزدل لي حبريتها بالنان so كم زسيل مسراهو I was really surprised because I felt أمني رباكر أبير ترامزو حي تقم أبغى زين السنة تكلتي فصل زوجته سدد ما نقول فحفحي تيلو سلازي كم كالي بريزنت بتخكل بزعبا استرابيتون خلاف لطعين برنانه إذا سلزيا شيرز جبرو دما حدا سلي بمنا بتروس أفورك أبز حلفونا أمتيلكم نيره مصحف صحيح له نالبات أبكالك زي بزعبا كم سألكم أتم كالو دما أحواتيوم يمثلني جاك لا لي بمس يمثلني زي سبكاك فلتوس لزلو تاسلي تم تفلتوا أشماتهم كتاصلنا تقولوا دا أبكالك زي كغربالكم حنت بوست جراميرام بزوحة بزعبا تزاري بنيروجن أبكالك زي كم تأي أنا كنت أسأل زجرامتني بزعبا بريزنت سياس بزوحيد الزرابجن we know very little بزعبا سدرابيتون انتقانه so anyway أبكالك زي كن رياكم فتنينا حجي زي أب إسرائيل تكبر زلا كان دي أقداسيتنا بنعاية كشركة برد عندنا الخفاء زنا إسرائيل نحن زعرب حجون أنكي نسكنه خمزي بزح مسارح تاتله بزح مسارح له أب جروب توديبك نقرعت وين أبغودنا يوصلكم زلوا نفلت علينا نقدم أب جروب يوارده الكا بزيد الكا أب جروب أب وصل مسنجر أب إيمو أب تفعل عليه نرحب بجروبات تدبر أبو تجمع نو كدميا حنت أبزياد رساكوا أبز حلفة بيتروس أفوركي انترفيو أبز قبرلو بريزنت سياس مستشعت تحواتو أفقد لخمس نجرة كم أب سورات تسلي في 5 نبرة مستشعت تحوات يزبلكم مستشعت تحواتو أب سورة كم استقادلوا فيديو غير لكم نير أبز تسميكم أخوانكم من البتكيكم سمعوها سلازي ولو كبزح واجاز خفلت سدرا بيت تخونت بزع باجن كسب حجي كم تزدل حبريتاي توهبنا سلازي بخميتي زخونة كركب كلهم أب تبابليك زوجة privately investigate يلا جرى يكون كنا up the public domain زوجة سبون كمان default كله سلزغل نغفلت إلى غريبة لما لسه بتعرفتي أقدامي كده صارنا دلوقتي رسي حليفة سلسلة حكوم وعيد غير عيد مبروك سلام ولا عيد مبروك سلام حزب حنا عند اللي تزارب ስለዚህ ከነዛረው አይና ካለ ሆነ እንደሊውን ናባይ ስለደው ዘፍራኩም ነገር ተሊ ስለዚህ እንጀምራይና ሰልኩም ሰለ እተና ዝግሩብ ድሬት ፍትሕና ይኩን ኣብ ዝግሩብ ሸርክም ተባህለ ተባጻጽሕ ክንፈልጣ ተዘላ ደሓን ስለዚህ ወደ ዘን ስለንፈልጥ ስለዚህ በጽሐና ኢና ንሕና ካሊ ጉቡእና ክንፈልጥ ቃልስና ክንፈልጥ ንወደብ ንተኣከብ ንብለክም ዘለና ተናብ ዝኣትየን ናብ ጸላእትና ዝጎያ ዘለዋ ምእንትን ክጋሓጣ
ጽባቅ ሐሳብ አምጣተላ አቤት ሐፍትና በካበላ እንዳገበርካ ጽባቅ ሐሳብ ቀጽል አጥራዛና ካበላ አውሽ ተከታ ማዓት ክትጻፈፍ አለዋ በዲሕሩ ለነጽየን ማለት እዩ ኣነ ዳሓር እዚ ክሳይ ምስተደዳ ቤት ተጊለ ወጽየመ ኣነ ኣው ኣይነበርኩን ግን እታ ገዛ ተላሁ ይኮነትን አንጎልያ ውጥፍ ኢለነን ኣብታ ገዛ ማለት እዩ ወላ ሓንቲ ነገር ብማዕዶ ትሪኦ ይመፀንሎ ትብለ ይኮነትን ብየን ፀኒሐን ዘይባህላን እቱ ኢለነን ስለዚ ኣዘንጊዐን እኔ እምበር ናባኻ ዝመፀካ ሰብ ካብ ሂወትካ ዝዓቢ ነገር የለን ትብልየ ዘለኸ እዩ ቅድመይ ሕሰብ መፀካ ከለስ ካብኡ ክትብለ ኣለካ ግን ኣዘንጊዐን እኔን አንጎሎ ስለ ዝኾነ እታ ገዛና የርዳ ሓፍትና ማለት እዩ ሰን ሓፍተይ ትብልያ ዘለካ ሓቂ ኸኺ ወላ ናይ ዝኾነ ሰብኡተን ዘይንፈልጠኑ ክመፅእ ስለዝኽእል ኩሉ ቸክ ክንገብሮ ኢና እዚ ወረቐት ስታም ሓደ ኣይወፀና ብሂወት ትመፃና ኣለኹ ሶሪ ሕጂኹን ጥራሕተን ብልብኹን ትቃለሳ يحوات سلام جهان كم يوم سيان سلام جهان انتهي تبلا تتبع لهم زي تحقق حزا انا كابول كسي اوت كنا نفط امبلو اتقع انتهي تبع له حجز زي سمع حزا قتل انا بتامولا صنقع بلاي في ملاس لزنبره هرمعه توادريبن بلايف كهرمعه لزنبره بلايف تكاتاتلن لزنبره الفيديو زي قتل اب غزا بين يتصبزلا نمن زي لازمره ابراهام تبعل والكباب سنعفه قال زقفت قال حدني انا نعم قتلا بلا قتلا انت تسبي اللهن زي تحرقت بزله صحون نحو قتلا يبقى صراحه دلواون ازي يردو نغاري ስለዚህ እንታይ ስለ ዝገበረት ያትቀተል ታይብ እዚ በዲላት ብል ይብሉን ገና ሰምዒና ስለዚህ صباح مستقتلت ዋይ ዋይ አይኮነን ተካዕብሲ ዋይ ዋይ صباح ኮቢላ አንተ ልሰርክናላ በጃህ ንባሕዋት ሰላም ጀን እንታይ ጽበለ እትጽበያ ኣለኹም ዘይተሓንቃ ሕዛ መካብኡ ክስጋ ወጥቅና ናፍታ ኣምበሎ ኣጸቃ እንታይ ጽበያ ኣለኹም ኮቢላ አንተ ልሰርክናላ በጃህ ንባሕዋት لقمة أبيجان. إذا بنديرات أب مكوبا جرا. سوري نشتي قريت أصنيها بليز معوض حبريتها كل سبب كفلت أزلوا يزر سناي بفيديو بدوكومنت أمتي وين نفس بزغرب أزلوا عند ما سبكنك حللو حال ما محجز توقعتنا سبات وحدات يكونون سمعوا هذا وقتك أنا نفتقبله أتكع أنت يتبالك قبيلة أنت اللي سركنا له بجحن بحوات قالك برا أبيجان. إذا بنديرات أب مكوبا جرا زلا نسأ حيزاتهم كل كتب تاني حمعك نزوم ناشقون قال منا سنة فترة نتمنى شو كاني قد يوم كوجعوا. زي أخا زي أبو حد زي أخا وصنع خوينا هذا قال زي فتية بها قال زي فتية الفتاة يسمعك ما اللي تبوك نجي عدا قال زقفت مخانا قال كباب سنعافو مخانا إننا نقرأ أطلع الدلوات مقال قلنا حفتنا يعني عنهم ألف بقاميدو أبتقرأي تتسقعهم بموصوبان بمرعان أبدس بلا تفاقيرا زخدتن نتقتل مساقص بذي كدت لا ما هند سايبلا نخون عدا لا قالت انت تقتل أطلع لهم أسمتنا ذكر دمتك أسمعون تنا بإسرائيل في النور إزي تم بيحرمون تأثوا لهم أب إسرائيل ذقاتن زلو دك نستيو نحن ደቂ ኣንስትዮ ኣብ ደረጃ ፍትሒ ዘለዋ ወይ ኣብ ኤርትራዊ ኣብ ሃገራውያን ኤርትራውያን ዘለዋ ኣንስቲ ኣብዚ እንታይ ትሪኡ ኣለኹም ኤልሳ ጭሩም ብተደጋጋሚ ኣብዚ እዋን እዚ ብዙሕ ፖስት እያ ትገብር ዘላ ሰብ ንፍትሒ ደው ክብል ንኻልእ ደው ክብል ድሌቱን መሰሉን ምዃኑ እዚ ኣብ ልዕሊ ሰባት ዝግበር ዘሎ ግን ምስ ኤልሳ ጭሩም ብብዙሕ ነገር ክንፈላለ ንኽእል ኢና ኣብዚ ኣብ እስራኤል ዝግበር ዘሎ ብፍላይ ለንቀነ ትፅሕፎ ዘላ ግን ብኣይ ተቐባልነት ዘለዎ እዩ ምክንያቱ ሰብ تدلي يدقف تدلي يقاوم ناتو دليتيو مساي زي كون كايل كان سب محرادن مقتالن ግን ابسولوت لم نكسبتبل تقبلنا ዘይብሉ እዚ ድማ ብዙኾነ ይኹን መንገዲ ክቅፅል ዘይብሉ ኩልና ድማ ፈኢልና ከነወግዶን አንጻሩ ክንቃለ ዘለናና ዝኾነት በፍላይ ኣነ ማለት በፍላይ ክትላይ ትኽኒኻ እዚ ኣብ ልዕሊ ኤርትራውያን ዝወርድ ዘሎ ግፍዒ ብዘይ ወዓል ሕደር ጠጠው ከነብላ ክንክል ኣለና ናይ ዝኾነ ይኹን ፖለቲካ ፍልልይ ክህልወና ይኽእል እዩ ኣብ ልዕሊ ሰብ ዝግበር ዘሎ ስጉምቲ ግን ብዙኾነ ይኹን መንገዲ كتجف هاي كلني يرد له خانون قتلوهم حنينا كم فدينا زبل تدقاقامي فلافتي دليت فتحدي ولا برجين محمدو أبز بحال بزح جزء فخاران تهديرين يرد له تحتاجن دم يزمز حن ملس أبتارسي حنتي زيادة سبوق يرنا فلت أصل زلنا شلل ولا كانوا ويحن ثلاثة فيديو سمعينا
لا دك أنست تقاومتي نتن أنست هجراويان كقتلها زوادة ربع زلوا تم يحركون تأخذ لهم كسمعوا صباح مس قتلان إذا زربازي حليفه سيف كوين هون زلوا سك سمع له سك قتل عند اللين بوليتيكها كندقوا قبل رفيق سعر سك نقتلك بزي حدا دبن سريعة الناس بالله حسيات الناس بالله حدا البيئة مرعاة سيت حدا البيئة تكون ولا سيتي سيتي زخانة تكون ولا سيتي زخانة تكون لذي عدم لا قلتكن وارسل عافية هذا باندير راح ينزل لا دوغل باندير أتحزو إسرائيل تندين لذي أب إسرائيل كمان بزحت حواتنا سنزل الله فيتي تشنقة رأسكم كي تدنا آياتات لنا كنا جهن كلهم كنا سمعين لنا راوي هملس إيرتراوي اسمارت إيرتراو مالت نعي اتمانا معز عالم مدر كأتا زي بلو عبتك كروسوس اتحادنا فقرن كبرنا حيل وزفت أرلي أدم إيرتراو ترحي مالتي كمزي مسك ألكا كيتبوت كوكسار كاتقرط أنا مس إيرتراوي كاب زينبر كساري قرط حشاني مالتي أنا إيرتراوي مسخونة سب أيو ودا دروني إذا يمكن زعلنا السنة حسب ويترت أرد لكم سبات من نفسهم كاب بليونر تقراوي زخونة تقراوي كان عخا يكونن ده بليونر يبلك الخطهم لس كمانهم قاحل كم ديت متك أنا بعصرت إيدي في الملكي مش بليونر قال شرنات يبلك الخون عخ ولا عادي تيكم تصدر صفرية حسبك زخونة تقراوي هنا عخي مس بعد من أقوالات تتساين أنا بعالم ولو تودينوني بلك الله خنا عاق مس بعد من كودادرك مسيكي مس بعد أورمو محرا كالوت دلو بهرات نعاق كودادرك مس عندك ما ليد الله إرتراوان ولا خمان نعاقي أين ودادرك نحنا كابنا بس سو انتينا نرزل لنا زي بموسبودو بخالدو بفلاي تاوراجاو نت بيبنت حتى حساسبا هذا السب ودع هاجري كفكري ويمس ودع هاجري كمرعين تبل انتي سجمالو سلامتي بحماق يسمعك طب السوداناوي مسير تراون دحري لحدث صبغي زي ما غيكون قدامي نقرا مرجع انا حسابات كنات يبلنا ግን كل عالم كاخراري انا بسويس زنبر نفسه كف سويساو سدرا قالوا سويساو قتمر يدلي نو برينر بلوز فلوي سيكرت هيكون جرمن تخيتكا جرمناوي قالوا جرمناوي ود قتمر يدلي كال هاجر قتمر يدلني اب كل عالم كوميو ምናልባት ምስጢር ኮይኑ ከይስማዓኩም ያ ሰብዚያ ኣነ ኤርትራዊ ክምርዖ ዝደሊ ኣብታም ይኹን ድኻ ኤርትራዊ ክምርዖ ዝደሊ እንተበለት ፍሉይ ነገር ኣይኮነን ልክዕ ካልኦት ህዝብታት ድማ ከምኡ እዮም ስለዚ መጀመርያ ኣብ ኤርትራ መንርገፅ ብኤርትራውነት ክንሓስብ ንጀምር እቲ ካልእ ፀቢብነት ግን ዝተፈላለየ ካልእ ካብ ወፃኢ ግን ኣብዚያ ከነፅራ ዝደሊ ሓንቲ ኤርትራዊ ኣነ ምስ ናይጀርያዊ ፍቅሪ ሒዝኒ ወይ እውን ምስ ኣፍጋኒስታናዊ ፍቅሪ ሒዙኒ እንድሕር ኢላ ምርጫ እዩ ብፍላይ ኣብ ኤውሮፓ أنا تبابعني كونه يجبوني إيرتراوي مش إيرتراوي موسمان تجبري زبالة زبالة مغنيات وحدات زبينا تهاجرنا دما وحدز بس لزلو هاجراونتنا كعقبالو كالوت كلنا هاجراتكم عين ايديولوجي زلومي اخرارنت هيكون حانت سب وي حدا سب بن كاوص عيانه فقري مسكال حيزون انتيل ولا مس تشايناويت مرجويو افي وتاتيخا نسون املاخون يوم بحيلخ قبري تخلنا غزغس علىك ها مجمريا كتمهر علىك كتنقح علىك كينو وصي خاغم بحيل نابزوتو زبال ነገር የለ ዛሰበዚያ أنا إيرتراوي زل of course كنا ورادر يبلنا أنا أني سودانيان سلزنعق وين إثيوبياويان سلزنعق ويني سعودياويان سلزنعق إيرتراوي زل زبالة زرار باقي جاي سبسبي جن أنا مرج أناتي كم جورجو إيرتراوي تيزمرس ندحريلو ولا حنتي أكسبت قبولنا جريزي يعني أنا سلزلنا بإيرترا ود خستودا ود وراجع خستودا 5 زبالة زرار باقين كانت فوق كان كلالنا كم هاجر كنقصل ندحرقينا كم هاجر كنقصل ندحرقينا أو رجاونتن صبيبنتنا تحساسبا كنعلق كنكلالنا بستغلنا متن سفح زغونه تحساسبا كنحاسبا لنا انت دايل لكن حدا سب نعوز مسل نموسبا كدلي ولا حنتي اذا سكف ነገር يبلون كده له كل دما كم حدا عبا اجندا غيرنا كنزارب لي يبلنا زغله سب زيا انت دليا ناتم رجاي نهغراوا اجندا كون يبلو كم سب ግን وليدنا ስለዘለና كم بعلانا مالتيو دقنا دق عدوم نكمرعو بس دق عدوم موسبا خغبرو دليتنا بهغنانيو even ودقاون شغوت ابزنويسكا نزا غالكوسته تمراو كابز تمرعاي تبلونيقا كتمخرت خل كتمعدو تخل كن اموداتا مرجاناتو كان خبر دلونت كلونا خلالو እዚ ድማ ከም ሕብረተሰብ كان معبلو زلنا ኮይኑ ይስማعني ናይሎ ማርስቲ ካብቲ ኖርማል ግዜ ነዊሕ ሓላ እቶም ብሰንክ መውስቦን ገለመለን ኣብ ዝሓለፈው ናምሲ ያክም ነይረ ቃል ወዳ አውራጃ ክንተ ደይ ኮይኑ ክንቀትሎ ይናዶ ከነብሎ ይናዶ ከነጥፎ ይናዶ ዝብል ዘረባ ኣብዚ ከምጾ ስለ ዘይደል እምበር ክንጥንቃቅ ክንከላልና ኩሉ እቲ ዘረባ ድማ ዶኩመንት ግበርዎ ፕሊዝ ግዜ ክህልዎ እዩ ንኩሉ ሕማቅ ዘረባ ተሰሚዕኩም እታ ቪድዮ ሴቭ ግበርዋ ኣቐምጥዋ ግዜ ኣለዎ ንኩሉ ማዓስ ክትካሰስ ትኽእል ማዓስ ክትተሓታተት ትኽእል ተተኻለ ኣብ ሓፂር ግዜ እንተዘየለ ግን ኦርጋናይዝድ ብዝኾነ መንገዲ ነዚ ጥራይ ክዓሊ ዝኽእል
حدا تيم ناي طبقاتات تنقبرون كسع كندي يصبغ نير مسلكم نزيب بحكي نزاب على إيرتراونس قبر زلو استفل على عن بروباغندا أنت تيم أوف لويرز كاب أمريكا كاب أوروبا زلو إيرتراوين طبقاتات حدا فاند ناوتو جنزبها وهليلنا بزوع جنزب أو توهليلو لنفسه كيف كم زقبر دوكمنت ناقبر نزم الكتا أكال ريبورت ناقبر كوجبر زقول زغفلوا مالتيو زغفلوا طبقاتات مخا إيرتراوين أجراوند سمعهم طبقاتات قصيرنا أبت فاند دمان عنا خفلة سنة سرعة متحزنا نيرنا نت ميديا جن أو يتبصحنا له نايهوب أبز متى جزء نابو جسنا خنكيد سيت علامة كونزولون بر نفس وقف بسوشيال ميديا تطوق تبلو كم زي تخل مجنزاب يدلي نايلو مارسي أبز كودي كم وترو لايك جبرو سبورت جبرو ناتكم حسابات صحافو نافكالو دماب تعوى نابلكو مزيا ناي إيرتراونت ترفيق كتفكمي أنا تلك لومي مع صخير وزا تفر كان بخاب قرات مفراسة سعر كاير بخاب وشتن قدك حقناتك عبي أنا بتحق أنت حدا لربي كلناتك عبي يبلون أبسح وزن كمن بسح أنت إريتراوي سببا مرحاوي يبلون أبسح وزن كمن بسح